پہ اللہ پاکیں بخشندہ مہربانیں نام۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ شروع کنیں اللہ نام سرا کہ باز بخشندہ و مہربانیں، بخشوکیں و باز رحمان و رحیمیں۔ اللہ نام سرا شروع کنیں۔ پہ اللہ پاکیں و بخشندہ مہربانیں نام، بخشوک و رحم کنوکیں۔ گڑا واجہ قصہ حضرت نوح ہمدا ما دوشی رستگ تیں کہ حضرت نوح وتی قوم باز نصیحت کو، بازیں نصیحتاں حضرت نوح گاں۔ حضرت نوح دم بو نی آخر بازیں نصیحت کنگاں، بازیں گوشگاں۔ نی آخری نصیحتاں وتی کنگیں، گوشی اے قوم، شما و زانے، خدا چہ بترسے، خدا چہ بترسے و آئی عبادتا بکنے و شمئے درستیں گناہاں اللہ تعالی معاف کنتیں و تمامیں عمر کہ ہر شما رزق روزی کہ شما اولاد توکا برکت و برکت دات شما رزق روزی توکا و شما را نیکیں اولاد دات، اے قوم، شما ہرچی پیدا کتا، شما را پیدای کتا، شما شموشتا و شما وتی چاروں طرفا، چار طرفا چماں شانک دئے بچارے، یا جائے من دنیا توکا رنگ رنگیں چیزاں اللہ تعالی اڈ کتگاں۔ ہر منظرے ہم بچارے، چماں وتی شانک دئے چار طرفا بچارے، منظرے ہم بچارے، چہ منظرے اللہ اڈ کتگاں پہ شما؟ اے کئے اڈ کتگاں پہ شما؟ ہاں؟ شانی اڈ کنوک کئے؟ اے سنگ، سنگ و شما وت راشتگاں وا۔ آ طرف شما پرچے نچارے؟ و آن سرا پرچے فکر نکنے، گور نکنے شما؟ فکر نکنے، آسمان طرف بچارے و زمین بچارے، روچ و ماہاں بچارے، ہاں؟ استاراں بچارے، ہر نیمگا وتی نظراں چست کنے، بچارے، اے قدرت کئی قدرتیں؟ سنگانی؟ سنگاں چین قدرت ہست؟ سنگاں وقت وترا وت اڈ کت نکناں، چطور دگرا اڈ کناں؟ اے سنگ شما وتی دستاں تراشتگیناں، شما وت تراشتگاں، وت اڈ کتگاں۔ اے شیطان شما رد داتا۔ ہاں؟ سنگ شما وت تراشتگ و چے ماہ و استار اڈ کن؟ ہاں؟ زمین اڈ کن؟ وتی فکرا کمکے کار بندے، دماغا وتی بلڑانے بچارے، وتی نظرا چار طرفا شانک دے، اللہ قدرتا بچارے، شو چمان دیما ظاہریں۔ ہاں؟ چمان وت پرچے بند کنے؟ چم پچاں بلے شما چمان روک نے، نور نے۔ اے آسمان کئے اڈ کتا؟ و اے ماہ، و اے روچ، و اے استار کئے اڈ کتگاں؟ شان تو رونق، چمک، روک کئے بخشتا؟ اے زمین سرا کہ شما روے کائے، کہ زمین سرا شما آرام کنے، ہاں؟ اے کئے اڈ کتگاں؟ شمارا کئے پیدا کتا؟ و شمارا کئے رزق روزی دنتیں؟ ورگ داں۔ شما بیمار بئے، کئے شمارا شفا دنتیں؟ ہور شما واسا کئے دیم داں؟ شمئے مصیبت کہ شمئے سرا کایاں، کئے شمئے مصیبتاں دیر کن؟ مشکلاں شمئے سرا چہ کئے دیر کن؟ حضرت نوح وتی قوم از بس کہ نصیحت کو، لیکن آہاں ایمان نیارت۔ حضرت نوح گپ قبول نکو۔ حضرت نوح ہبر اصلاً ہچ چیئے نکو، گوشی تو سرا برابر نئے۔ و توبہ نعوذ باللہ۔ آئی سرا ایمان نیارت۔ ہست نوح وقتے دی آئی نصیحت، وقتے آ نصیحت شروع کن پہ نصیحت کنگا، وتی گوشاں گراں پکی مان کناں، یا وتی لنککانی سرا گراں گوشانی ٹنگانی سوراخانی توکا گراں مان کناں کہ ہست نوح ہبرا گوش مداراں۔ نی دعا حضرت نوح کتاب صفحہ 72۔ حضرت نوح دیش گپاں گوش نداراں و وقتے حضرت نوح ہبر کن وتی گوشاں بند کناں یا پکی مان کناں یا لنکاں زیراں گوشانی سوراخان توکا مان کناں کہ حضرت نوح گپا گوش مداراں۔ حضرت نوح علیہ السلام باز کوشش کت، باز مدت تک اے سمجھینتاں، ولی انگار نہ انگار شاں ہچ۔ 950 سال تک شیا سمجھینتاں، لیکن شاں اسلام دعوتی داتاں، دعوت داتاں، تبلیغی کتاں، لیکن شاں کئے مسلمان کن؟ شاں دل سیاہ ترتا، دل چو سنگ پیمہ۔ شاں ہنچیں سختی کو حضرت نوح سرا، ہنچیں عذاب دا حضرت نوح، ہنچیں اذیت کو حضرت نوح۔ حضرت نوح ہبر اصلاً وقتی حضرت نوح ہبرا کہ لگے، وتی گوش اگہ بند کتاں۔ ایمان نیارت حضرت نوح سرا۔ و وتی بتانی عبادت کنگ شاں گیشتر شروع کو۔ نہ طرف اللہ شاں وتی دہان وتی فکر آرت، نہ آخرت فکر کو، ہچ چیز شاں فکر نہ کو۔ شاں وتی بتانی فقط فکر ہستا بست۔ حضرت نوح آخر بازیں نصیحت کنگ کنگا دمی بو۔ انتظار کنگ کنگا ہم دمی بو۔ صبر طاقت درو جواب دا۔ صبر چہ دستا شو، آخر صبر آئی لبریز بی۔ کاسہ صبر، فارسی توکا مثالی ہا، کاسہ صبر نہ ہر چیز ہے، یا بسا کاسہ مثلاً ایران ظرفے، یا مثلاً پلیٹے، یا لوئیگے، ہر چی اندازہ ہستنی نا، تو اندازہ تک تونے آئی پر بکنے۔ سطلے یا بالٹی یے، ہر چیز یک اندازہ ہستیں کہ تو آئی یہ اندازہ مان بکنے، یہ پر بی۔ نی آئی صبر حد دگ گوستگ، نی وہاں ہر بالٹی ہر چی مثال بدے نا، ہما اندازہ کہ پر بی، اگر باز پر بی، سر چی مردم نا۔ نی بازیں گوشگاں، بازیں نصیحت کنگاں، نوحاں دم بو بازیں۔ صبر طاقت آئی یعنی اصلاً خلاص بی۔ از بس کہ نصیحت کتگ تنت کہ خستہ بو، دمی بو۔ آئی چمانی دیما، یعنی چمانی دیما لگتاں بتانی سجدہ کنگا۔ بت چہ بتخانہ در کتاں آرتاں تے حضرت نوح دیما۔ ہمائی دیما نشتاں لگتاں بتانی سرا سجدہ کنگا، بتانی چکگ و بغل کنگا۔ وقتی کہ نوح اے قصہ دی کہ مردم رزق اللہ گا ورگیں و سجدہ بتاں کنگیں، بتاں چست کنن کاراں حضرت نوح دیما پیش دارنت، حضرت نوح دیما بتاں چکنت، بتانی سرا قربانی کننت۔ اے وقت حضرت نوح کار آخر نصیحت کنگ دم بو، 950 سال شان تبلیغی کو، دعوتی کو، آخر آئی صبر آن حدا چہ گوست۔ اے حالتی وقت دی کہ نوح نی ہر جا رو شان وتی بت گون از نوح دنبا کپتگنت و ہر جا رو مئی دیمہ کارا ہمیں کارا کنن۔ آخر بازیں سمجھینگاں، چے کنگاں، صبر حد بالاخرہ گوست۔ حد حدود ہر چیزی حدی گوست۔ نیوشی اللہ اکبر۔ صبر ہاں یک اندازہ حدے ہستے۔ اللہ تعالی حضرت نوح سرا وحی دیم the کہ تئی قوم دگہ ایمان نیاری و لیکن ہنی اے وقتے کہ ایمان نیاری، تو وتی قوم ہم گوشت کہ اللہ تعالی غضب شما سرا کایاں۔ تو ہر روچ شان سرا تبلیغ کو، نصیحت کتاں، بلے آ بتہ ترا مسخرہ کنگے۔ من گیشتر اللہ تعالی نی وحی کتگا، من ہم گیشتر یعنی برداشت کت نہ کنوں کہ یہ مردم ترا یہ اندازہ اذیت کنگا۔ نی حضرت نوح گوا، اے اللہ ترا ہر چی کنگی ایں بکن، اشاں ہنچیں عذابی بدے، تو ہر عذاب اشاں ترس دے و عذاب اشاں بدے کہ اشاں عذاب ترس داتا۔ اگہ تو سچا ئے، یعنی حقیقت اشاں انچیں عذاب دے کہ چے۔ حضرت نوح ای ہبری اشکت و باز غصہ بی، ہما وتی منا اتکاں۔ ہما کافر اتکاں از نوح کرا، گوشت تو اگہ حقیقت ئے، حقیقت تو زانئے، مئے سر عذاب تو آرت کنئے، برو مئے سر عذاب بیار۔ نی اشان چہ کہ کلن مایوس کہ بی، گڑا ہمشیں حضرت نوح علیہ السلام دعا کو اللہ دربارا۔ آ وت اتکاں حضرت نوح کرا کہ مئے بیار مئے سر عذاب نہ۔ تو گوشے ما عذاب کاروں، تو الکی مارا ترسینگئے۔ ما عذاب شما سر نازل کنوں، بیار عذاب مئے سر، ما چاروں تو کجا عذاب کارے۔ نی ہمشیں حضرت نوح و دعا کو، دعائی کت اللہ دربارا کہ اے اللہ، یہ عذاب ایشان سر نازل بکن کہ ایشان چہ یک کافرے ہم بچی۔ نی ہمشیں واجہ داستان کشتی، داستان کشتی۔ اللہ تعالی حضرت نوح علیہ السلام دعا قبول کت۔ حکم کو حضرت نوح، اللہ تعالی دا کہ یک مزنیں کشتی اڈ بکن، بوجیگے اڈ بکن۔ حضرت نوح کشتی اڈ کنگا شروع بی۔ کشتی اڈ کنگا لگت، شروع کو۔ نی اتکاں حضرت نوح، حضرت نوح کہ کشتی اڈ کنگ شروع کو، وقتے کہ قوما بازیں کوشش کنگا، نی کشتی اڈ کنگا لگے، نی قوما دی، نی زان، نی اتکاں، نی لگتن سر کندگا و مذاق اڑانت حضرت نوح سرا، مسخرہ کو حضرت نوح، مذاق کو حضرت نوح سرا و چڑینت حضرت نوح کہ نوح نی تو سب کن بلا نسبت گنوک بیتے۔ تو چی اڈ کنگے؟ ہاں؟ یہ چی تو اڈ کن؟ تو کدیگا چہ تو مزن بیتگے؟ تو آپ چہ کجا کار ادا تو کشتی اڈ کنگے؟ ہاں؟ کدیگا چہ تو مزن بیتگے تو وتی منا چین چیز اڈ کنگے؟ ما ترا من کنیں، ما ترا من کنیں تو بدتر کنیں۔ بدتر مسخرہ کو۔ پدا اتکاں ہمش کرا نشتاں کہ ہمدا حضرت نوح لگے کشتی اڈ کنگا۔ ما ترا ہرچی سوج دیں تو مئے ہبرا گوش نہ دارے۔ تو بدتر کنے۔ تو وتی لوہاری و مسخرہ بازی ءَ ویل نہ کنے، ما ترا ہر چیشاں ویل کن، ما ترا شر سر نصیحت کن، تو مئے ہبرا گوش نہ دارے، مئے ہبران سر ترا اثر نہ بیتا۔ حضرت نوح علیہ السلام ءَ یہ گوشت، یہ کشتی، یہ کشتی ما اڈ کنوں۔ شی گڑا اے کشتی ءَ تو کجا چلانے؟ آپ چہ کجا کارے؟ آپ چہ کجا کارے تو کشتی ءَ چلینے؟ اے ریک توک ءَ تو کشتی ترینے۔ نی ریک توک ءَ تو کشتی چلینے یا کوہانی سری بڑے؟ یا کوہانی سری سر گیجے۔ بگوش، تو چے کنے؟ دریا ودا نی، دریا باز سینکڑوں میل دور دریا ایں۔ دریا ادا ونیں، دریا تو چطور کارے ادا؟ معلوم بی کہ تو نی تئی سر برابر نہ۔ تئی سرا سرے بلا نسبت دماغ اڑتا۔ تو چی ایشی بڈا کنے روئے گوشی؟ بڈا کنے برے دریائے؟ یا نا گوکانی پشتی بندے برے؟ یا نا کشے بریے؟ تو چطور ایشی برے اودا؟ از نوح علیہ السلام ایشانی حبر اشکت، اشکو آئی صبر نی، صبر ہر چیز وجہ اندازہ ہا، آئی صبر نی حدا چک بس۔ ایشی چہ باز مسخرہ کت و سلیں سلیں گپ گوشت۔ و مسخرہ کت، اذیت کت، سلیں حبر گوشت۔ و ہمے پیم از نوح بالاخرہ ایشانی جواب دات، بازیں جواب دئیگا آخر دمی بوت۔ آں کندت، آں مسخرہ کو۔ پدا کندے، پدا گوشی باندا وڑا ما سرا نہ کندیں، ترا مسخرہ نہ کنیں۔ نی ہمے پیم واجہ توپان نوح۔ واجہ اے کلیپ ءَ گوش دارے، باز برات اعتراض کنگے، ملا کلیپ مزن انگا۔ کستریں دیم they, ہنچیں جاگہ نیٹ ضعیفیں، نیٹ ضعیفاں پچ نہ باں۔ او، اے دگرانی ہم فکر کنگ لوٹی نا، ہنچیں پیکٹ، کسانیں پیکٹ زیراں۔ باز اعتراض کتا، سلامت باتے۔ چو بنک پچ باں نا، سلامت باتے، اللہ میرے، اللہ حافظ۔